Fajras mutallik çi ulamay ahnaf beyan karan. Öş mana. Hanefi ulama çi mana. Ki kahan riyatan öşu fajrish namaz paran liyat. Or Ramadanas öşu fajrish namaz paran jaldi. Kiyaiz? Zı hadis paç. Akçı Tirmizi mad rivayet. Resul-i Ekrem sallallahu aleyhi ve sellem'u farmu. Rafi bin Khadij radiyallahu ta'ala anhu istiç marvi. Peygamber sallallahu aleyhi ve sellem'u farmu. Asfiru bil fajr. Fa innahu a'adamu lil ajr. Subuç namazı öşü kub roşni mas parani. Yüçü ajr asma ziyade karanı bol. Akmaz beli ziyade ajr. İşte qali hadis şu farman Resul-i Ekrem sallallahu aleyhi ve sellem'u ne? Tirmizi mançı mucud. Asfiru bil fajr. Fa innahu a'adamu lil ajr. Yorçu Bukhari şerif asma hadis. Sahabi şu bana. Galiban ki Anas bin Malik radiyallahu ta'ala anhu. Galiban. Huzur sallallahu ta'ala aleyhi ve sellem okur sahri en patan muhtasar vakt pat pora huzur aleyhi salatu vesselam sin namaz iç Bukhari şerif usmus hadis ahnaf çıkara yemen dönemini hadisen cema or en patçı samjavan asal yus ajr ziyade gasp taluk çuna suçu cemaat asi yizah bor cemaat as tuta meri ziyade ajr yizah bor cemaat gas fajras zısaf asan tuta ajr me tre saf asan ziyade ajr me çor saf asan ziyade ajr me باقین کہن رتن عام دوہن چ لوک آسا شنگ لہذا یوتہ تو لیٹ تھیو نماز یعنی طلوع آفتاب سری یوتہ تو لیٹ تھیو نماز تی تہ ہکن زیادہ رکیہ یہ لیٹ گشتا کہ رتن نماز تی تہ لوک زیادہ اور تی زبر جماعت اور تو تمل اجر زیادہ رمضان چ آسا لو گڈ پر خوشا اگر تو فجر پت بانگ پت زیادہ ٹائم تھو نماز مبادا واریا لوک چ گھری چھنا نماز پر دبانے واپس یہ مشن پر ڈیوٹی چ آسا گسن باقی کام تہ آسا دبا اس یور شاسا سلی تے وجمے دبا او شنگو سلی تو سلی وتھو اگر فجرس اذان صبح ساجد کا سیتی یہ نماز تھا 10 15 منٹ اندر اندر 52 منٹ اندر اندر تقریبا تمام علا کی نماز پڑھن یم تراون یل کے مگر یم ویژن پتہ اس اوڑ گھنٹہ تھا وہ دون گھنٹہ تھا وہ زیادہ ٹائم تھا وہ فجرس گئی جماعت کا کہاں رتن اندر یوتا تو چیر نماز تھیو توتا بڑی جماعت ثواب تھی بھائی اور رمضان اس مز یوتا تو جلدی نماز تھیو تیتا بڑی جماعت اور ثواب بھائی عام دوہن مز یوتا تو بکن کہاں رتن مز یوتا تو جلدی فجر نماز تھیو تیتا اس لو کم ثواب گس کم اور رمضان اس مز یوتا تو چیر نماز تھیو تیتا گس لو کم ثواب گس کم توئی چ علماء احناف فنا ز حدیث چ اس او موق دونی حدیث ماننس یوسف بخاری کی روایت چ چونکہ تاک وچ لفظ تا مسحری ہوں حضور علیہ الصلوۃ والسلام کر سحری اور ام پت پر فجر احناف چ بنا اس رمضان اس متعلق لہذا رمضان اس نماز پڑھا جلد اور یوسف ترمذی ہز ذات حدیث چ پاری تاک پر کریو بکن کہاں رتن عمل جماعت گج بول پور وریس اجر تے میری ساتھ اور دور میں حدیث مانو کا حدیث کے لیے پتر تھی کا چھ سمجھتا نا یہ چھ علماء احنا بیان کر تو رمضان اس اندر یل اس نماز تھا فجر تھوڑا بہت تھا وہ جلدی پہن تھا وہ ایم باپت کے ایم سری کے جماعت زیادہ یہ ملوک نے پر مسجد یہاں تم تھی مسجد تم تھی جماعت اس میں شریک